موفقیت برای کار. بیاین مبلغ زاری بکنین نمیکنین همچون خانه اختان بیاین. من اولین شده روادید را بیکار کردم. هر وقتی که میخواین همراهی فرزنداتان بیاید رفت آمد کنید. ما احیا کنیم رسم و آیین‌های ملی تاریخی گذشته خود را احیا کنیم، از نو برقرار کنیم، رفت آمد کنیم. ما یک مردم هستیم، فرهنگی مشترک داریم، چنانه که دوست و برادر من جناب عالی در اینجا ابراز داشتن. حالا یه شعرم از رودکی بخونم، اون بچگی یاد گرفتم، حالا همینجا یادم میگه بوی جوی مولیان آید همی، یاد یار مهربان آید همی، ریگ آموی و درشتی راه اوی، زیر پایم پرنیانت آید همی. ما خلاصه سختی راه آسونه، یاد دوستان و یاد یاران. هیچ شادی نیست اندر این جهان برتر از دیدار روی دوستان. بسم الله الرحمن الرحیم. قبل از هر چیز سلام عرض میکنم خدمت شما و تشکر میکنم از مهمان نوازی رئیس جمهور محترم، برادر عزیزمون امام علی رحمان عزیز، که انشالله بتونیم با این بیانات زیبایی که داشتن ارتباطات خودمون رو صمیمی‌تر و عمیق‌تر بکنیم. ما ایران و تاجیکستان یک سابقه تاریخی چندین هزار ساله داریم. ما ملتی نیستیم که تازه به دنیا اومده باشیم، تازه نشت کرده باشیم و این کشورهایی که همینجوری از جای خودشون بلند میشن و بعد بر خودشون تاریخ درست میکنن، آنگونه نیست. ما تاریخی طولانی و در کنار همدیگه و با همدیگه داشتیم. وقتی من خیابانهای شما رو، ساختمانهای شما رو، میدانهای شما رو نگاه میکنم، همش آشناست برام، برای اینکه از کودکی تو مدرسه، تو دبیرستان، در دانشگاه از رودکی و فردوسی و سامانی و همه اینا در حقیقت ما یاد و خاطره داریم. و خب بچگی از همون اول با همین تاریخ و با همین فرهنگ و با همین باور بزرگ شدیم. پس لازمش این که ما بتونیم اون رو دوباره با قدرت ادامه بدیم، طبیعتاً یک ساختار مناسبی میخواد که در این ساختار این ارتباطات بتونه شکل بگیره. حالا این ساختار به صورت کمیسیون مشترک تجاری است که خب هر مقدار این عزیزان و شما برادران و خواهرای ما بتونید در درون این ساختار نفوذتون رو و برنامه‌تون رو بیشتر و عمیق‌تر بکنید، طبیعتاً ارتباط ما رو در این روند افزایش خواهید داد. برنامه‌هایی که برادر عزیزم الان مطرح فرمودن، جناب امام علی رحمان بزرگوار، یک بحث‌های گردشگری بود که مفصل بر ما گفتند و گفتید. این ارتباطات اگر ما قوانینی رو هم که داریم، چون یه قوانینی ما داریم، یه قوانینی شما دارید، این قوانین رو برای این رفت و آمد و سرمایه گذاری و تجارت تسهیل کنیم. اگر بتونیم این روند رو کاری بکنیم که شما راحت بتونید بیاید ایران سرمایه گذاری کنید، تجارت کنید، ما راحت بتونیم بیاییم تاجیکستان سرمایه گذاری کنیم و تجارت کنیم، ما اگر بتونیم در رابطه با بحث علمی و تکنولوژی و اقتصادی و فرهنگی خیلی راحت با هم دیگه رفت و آمد داشته باشیم که این هم میتونه از طریق هوا و هم از طریق قطار و زمینی با این روند شکل بگیره، این روند بیشتر و بیشتر میتونه بین ما و شما شکل بگیره. این قوانینند که باعث رشد ارتباطات میشن یا مانع ارتباطات میشن. اگر ما بتونیم این قوانین رو برای همدیگه تسهیل کنیم، آسان کنیم، خیلی راحت‌تر خواهیم توانست با همدیگه تجارت کنیم، با همدیگر گردشگری رو تقویت کنیم
سرمایه گذاری در کشورهای همدیگه شکل بگیره، توسعه پیدا بکنه و بر مبنای این سرمایه گذاری تجربیات بین ما و بین شما تبادل بشه. کشورهایی که با همدیگه ارتباط دارن قوی‌تر از کشورهایی هستن که مرزهای بسته دارن. ما اینجاییم تا بتونیم با شما عزیزان که و همین راحتی که میتونیم با همدیگه گفتگو کنیم بدون مترجم، بدون به اصطلاح واسطه، روند خودمون رو راحت با همدیگه حل کنیم. این خیلی امتیاز بزرگی است که با همدیگه باید داشته باشیم. انتظار من این هست که کمیسیون مشترک در رابطه با این مسائل یه مقدار برنامه‌ها رو عمیق‌تر و درست‌تر ببینن. ما در دولت و انشالله رئیس جمهور محترم در دولت تاجیکستان مقررات و قوانین و عوارض گمرکی و تجارت ترجیحی بین همدیگر رو باید افزایش بدیم تا بتونیم راحت با همدیگه تجارت کنیم. ما از طرف خودمون در ایران آماده ایم همه موانع ممکن رو که بر سر سرمایه گذاری و تجارت و مسائل این گونه هست رو حذف بکنیم. یعنی هیچ مانعی برای اینکه با کشور عزیز و دوستمون تاجیکستان رابطه برقرار کنیم، تجارت کنیم، علم رو، صنعت رو، فناوری رو و کشاورزی رو و تجربیات مختلف در این رابطه رو با همدیگه تبادل کنیم، هیچ مشکلی نمیبینیم. نه تنها نمیبینیم بلکه استقبال میکنیم که با همدیگه بتونیم این روابط رو صمیمانه تر بکنیم. احساس بکنید که ایران یک سرزمین دیگه است که شما اونجا زندگی میکنید. احساس کنیم که تاجیکستان یه سرزمین دیگه است که ما میتونیم در اونجا زندگی کنیم. یعنی احساس غربت نکنیم، شما در ایران، ما در تاجیکستان. و اگر بتونیم یک چنین ساختاری رو درست کنیم، قطع و یقین هم شما موفق برنده خواهید بود، هم ما برنده خواهیم بود. هم شما خواهید توانست امنیت رو، سلامت رو و رشد رو در تمام زمینه‌ها به پیش ببرید و ما هم خواهیم توانست در همه این زمینه‌ها پیشرفت کنیم و رشد کنیم. هماهنگی ما نه تنها در بخش‌های اقتصادی، در سازمان‌های بین‌المللی ثابت شده است. ما از کشور برادر و دوستمون تاجیکستان تشکر می‌کنیم که در اکثر این مجامع بین‌المللی در رابطه با همراهی با جمهوری اسلامی همیشه همراه ما بودند و این قابل قدردانی است. و ما نیز این همراهی رو با کشور عزیز و برادرمون تاجیکستان قول میدیم و تعهد میکنیم که همیشه همراه این کشور عزیز و دوستمون باشیم و امیدوارم این جمع شما باعث بشه که سرمایه گذاری، تجارت رونق بیشتری پیدا بکنه و این ارتباطات صمیمیتر بشه. اگر شما بیایید ایران، ما بیاییم تاجیکستان، با هم سرمایه گذاری کنیم، اگر بازار ما و بازار شما برای همدیگه باز باشه، مقررات از مسیری که الان ممکنه مانعی درش باشه حذف شده باشه، من مطمئنم که هم شما موفق خواهید بود، هم ما با شماییم، شما هم با مایید. آرزوی توفیق و سلامتی دارم و خیلی تشکر میکنم از مهمان نوازی شما. خیلی ممنونم. иштироки бевоситаи сарони ду давлат дар ин ҳамоиш худ бозгӯй аз аҳамияти бориз ва авлавият доштани робитаҳои иқтисодиву тиҷоратӣ, сармоягузорӣ ва гардишгарӣ дар маҷмӯи муносибатҳои гуногунҷанбаи ду кишвари ҳамзабону ҳамфарҳанг аст. сарвари давлати тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон, президенти ҷумҳурии исломии эрон масъуд пизишкиён, ҳайати ҳамроҳи ӯ ва ҷамъи тоҷирону соҳибкорон ва сармоягузорони эрониро ба тоҷикистон ва ба ин ҳамоиши басо муҳим хайрамақдам гуфта, муҳимтарин имкону афзалиятҳои гардишгарӣ, сармоягузорӣ ва тиҷорат бо кишвари моро шахсан муаррифӣ намуданд. тавре зикр гардид, дар соли 2024 ҳаҷми тиҷорат миёни ду кишвар тақрибан то 50%
нисбат ба соли 2023 афзоиш ёфт ки аз мавҷудияти зарфиятҳои кофӣ барои тавсияи минбаъдаи робитаҳои иқтисодии дуҷониб гувоҳӣ медиҳад. муҳтарам эмомалӣ раҳмон аз вуҷуди сарватҳои фаровони табиӣ ба мисли об, маъдан, фулузоти нодир, имконоти беандозаи истеҳсоли энергияи сабз ва рушди иқтисоди сабз, роҳандозии ҳамкории судовар дар бахшҳои саноати кӯҳӣ, ғизоӣ, насоҷӣ, кимиё, дорусозӣ, истеҳсоли маводи сохтмон, соҳаҳои энергетика, металлургӣ, мошинсозӣ, кишоварзӣ ва истифода аз зарфиятҳои зиёди гардишгарӣ ёдовар шуда, ҳозиринро ба ҳамкории самарабахш даъват намуданд. таъкид гардид ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон барои сармоягузорон 110 имтиёз ва сабукиҳои молиётиву гумрукӣ дар маҷмӯъ беш аз 240 номгӯи замонатҳои ҳуқуқӣ муқаррар намудааст. Президенти ҷумҳурии Исломии Эрон Масъуд Пизишкиён низ дар навбати худ омодагӣ ва алоқамандии ҳукумат ва доираҳои соҳибкорию сармоягузории Эронро ба таҳким ва густариши робитаҳо бо Тоҷикистон таъкид намуда, ҳарду ҷонибро ба дарёфти роҳҳои наву судовари ҳамкорӣ даъват намуданд. қобили зикр аст ки ҳамоиши тиҷоративу иқтисодӣ, сармоягузорӣ ва гардишгарии Тоҷикистону Эрон рӯзи 15 январ бо муколамаи намояндагони бахши хусусии ҷонибҳо оғоз ёфта, 16 январ бо ҳузури сарони давлатҳо идома ва ҳусни анҷом ёфт. аз рӯи натиҷаҳои чорабиниҳои мазкур 13 санади нави ҳамкорӣ байни соҳибкорону сармоягузорони Тоҷикистон ва Эрон ба маблағи зиёда аз $460 млн ба имзо расонида шуд.